خان، تیکوں میں چیزاں کوالٹی والا نکلیندا ہاں، تیں اڄ ساری رات جاڳݨے، تیں سمھݨا نہیں، اڄ ساری رات کالا مارݨے رکھ۔ سرفراز بھائی، چیزاں میں تیݙے کولوں ویندا، میں چیزاں گھندا۔ نسل والے جانور میݙے کولوں موجود ہوندے۔ تیکوں میں چار پیس ݙیندا پیاں، اے دوستیں واسطے صرف گفٹ دے طور تے ݙیساں، میں اتنا قیمت نہیں گھندا انہیں دی۔ انہیں دی قیمت ٻہوں کم ہے ماشاءاللہ۔ توں سݨسیں، تیݙے آپ حیران تھی ویسیں، آکھسیں سرفراز بھائی تیکوں کیا مجبوری ہے، توں اے ݙیندا پئیں اتنا ریٹ دے اتے۔ کیونکہ اڄ ریٹ کم ہے، میں ایں وجہ کولوں اڄ کم ریٹ دے اتے۔ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرتا ہوں سب بھائی دوست خیریت سے ہوں گے، جہاں کہیں بھی ہوں گے اللہ تعالیٰ کے حفظ و امان میں ہوں گے۔ الحمدللہ آج بکرا منڈی محمد پور میں پہنچے ہیں۔ آج 18 تاریخ ہے، 12واں مہینہ ہے اور 2023 ہے۔ آج آپ دوستوں کو مندرے چھترے دکھائے گا سرفراز بھائی، وپاریوں سے بھی ملوائے گا کیا ان کے ریٹ چل رہے ہیں اور آج منڈی کی کیا صورتحال ہے، منڈی سستی ہے یا مہنگی ہے، اور چھوٹے مندرے آپ کو 2 مہینے، 3 مہینے، 5 مہینے تک مندرے دکھائے گا، ایک ایک بھی دکھائے گا اور لاٹیں بھی دکھائے گا۔ ویڈیو کے ساتھ جڑے رہیں، ویڈیو اگر اچھی لگے تو لائک شیئر ضرور کرنی ہے۔ اور سرفراز بھائی سے ملواتے ہیں، سرفراز بھائی آج کیا ریٹ کر رہا ہے۔ السلام علیکم سرفراز بھائی۔ وعلیکم السلام بھائی جان، اے تہاݙے واسطے گھن آئے اٹھ پیس ہن ماشاءاللہ، نایاب چیزاں ہن۔ اساں تہاکوں وپاریاں کوں ملویسوں ڈائریکٹ، تساں انہاں نال ڳالھ وی کر سڳدے ہو، انہاں دا باقاعدہ نمبر وی تہاکوں ݙیسوں۔ چیزاں اچھا اچھا نکلویسوں، اعلیٰ کوالٹی والے جانور ساݙے کولوں موجود ہوندن، اچھا چیزاں ہوندن، ریٹ we ٻہوں سستے ہن ماشاءاللہ۔ تساں کمنٹ دے وچ رائے لازمی ݙیوݨی ہے۔ چیزاں اعلیٰ کوالٹی والیاں نکلویسوں تہاکوں۔ اگر کوئی دوست آئے تو آپ، اگر وہ کہے کہ منڈی سے آپ خریداری کرا دیں تو کتنے آپ اس کے پیچھے کمیشن لیں گے؟ بھائی جان، میں انہیں کولوں گھنساں حق حلال دا 200 روپیہ جانور دا۔ 200 روپے فی جانور کا؟ 200 روپیہ فی جانور دا گھنسوں حق حلال دا۔ ریٹ مناسب کر ݙیسوں، انہیں دی مرضی دے مطابق ریٹ چلسن۔ ماشاءاللہ، جتھاں بھائی ٻیٹھے وے، تساں بھاویں ٻاہرلے ملکیں ٻیٹھے وے، غیر ملک ٻیٹھے وے، تساں سعودی، دبئی ٻیٹھے وے، اساں دوستیں کوں welcome آہدے ہیں۔ باقی اپنے ڈیرے پر موجود ہوتے ہیں آپ کے جانور؟ انشاءاللہ ڈیرے دے اتے ساݙے کولوں 80، 100 جانور موجود ہوندے۔ اڄ منڈی دے اتے آئے اساں کہ اڄ منڈی مٹھی ہے، منڈی ٻہوں سستی ہے، جانور 3000، 4000 سستا لبھدا پئے۔ اڄ سوموار دا دن ہے، 18 تاریخ ہے، 12واں مہینہ 2023۔ اے بھائی جان تیکوں میں اڄ اٹھ پیس نکلیندا پیاں، باقی ٻیاں لاٹیں تیکوں ݙکھویساں، جانور ٻئے وی تیکوں ݙکھویساں، تیݙا دل خوش تھی ویسی کہ واقعی سرفراز بھائی چیزاں۔ اچھا، ان کا وہ ریٹ کیا کر رہا ہے وپاری اور کتنے عمر کے ہیں؟ اے بھائی جان، عمر ایں ٹائم انہاں دی 2.5 توں 3 مہینے دی ہے۔ 2.5 سے 3 مہینے کے۔ باقی انہاں دا زندہ جیڑھا ویٹ وزن ہے، 28، 30 کلو ویٹ وزن زندہ ہے ایک ایک مندرے دا۔ ماشاءاللہ، 28 سے 30 کے جی، کافی وزن والے ہیں۔ اے وزن والے ماشاءاللہ، باقی وپاری ٻیٹھے تھیا، اوندے کنے توں ریٹ پچھ، او تیکوں ریٹ والا تیکوں مزید ݙسیسی، کمی بیشی جیڑھی کرݨی ہوسی، او وی کر ݙیسی۔ بھائی، منڈی والے جیڑھے ہن تاں ساݙے نال تعاون کریندن، ساکوں کافی دوست ڄاݨدن، ایں وجہ کولوں جیلے اساں آندے ہیں، ماشاءاللہ ریٹ ساݙے نال بالکل کم کر ݙیندن، کم ریٹ دے اتے ݙیندن۔ اچھا بھائی جان، کیا ریٹ کر رہے ہیں؟ 22، 22 ہزار۔ باقی او دے پھر بھی کمی بیشی ہو جائے گی سرفراز بھائی؟ پھر بھی کمی بیشی میں کرا ݙیساں ایندے کولوں تہاکوں۔ جیڑھا 150 ہو جائے گا۔ جیڑھا دوست ہوسی بھلا ای کمی بیشی کر، کیونکہ ٻئے بندے جیڑھے ہوسن نا، انہیں کولوں میں انہیں the rate منگدا کھڑاں 32، 32۔ میں اچھا، اور سے 32، 32 ہزار مانگ رہے ہیں۔ اچھا، تو 32، 32 ہزار۔ اچھا۔ ساݙے واسطے 22، 22 ہزار ریٹ۔ اچھا، کارگو بھی کر دیں گے سرفراز بھائی؟ کارگو ساݙی آل پاکستان دے وچ موجود ہے۔ باقی تساں لائک شیئر لازمی کریں، اڄ لائک they button ترٹ ونڄن۔ چلیں اور بھی چیک کرا دیں دوستوں کو۔ دوستوں کو تہاکوں ݙکھویندے۔ ماشاءاللہ، کوالٹی چیک کریں، 22، 22 ہزار ڈیمانڈ کر رہا ہے، پھر بھی کہہ رہا ہے کہ کمی بیشی ہو جائے گی، 3 مہینے عمر ہے۔ اگر اس طرح کا آپ جانور رکھیں تو قربانی پہ اگر سیل کریں تو لاکھ سے اوپر اوپر اس طرح کی کوالٹی والا جانور سیل کر سکتے ہیں آپ۔ یہ اگر زندہ لائیو ویٹ قربانی پہ وزن، اچھی خوراک دیں تو 100 کے جی، 120 کے جی آرام سے کر جاتا ہے وزن۔ اور بھی انشاءاللہ اچھے اچھے جانور آپ کو چیک کراتے ہیں، ویڈیو کے ساتھ جڑے رہیں۔ باقی بھائی جان، اے تیکوں پنج پیس ݙکھویندا پیاں، ماشاءاللہ، اے تیݙے اکھیں دے سامݨے ہن، ہیرے ہن۔ الحمدللہ، اے چیزاں نایاب ہن، ماشاءاللہ۔ تے جیڑھا دوست بھائی رکھیسی، اوندا دل خوش تھی ویسی۔ باقی تاں چیزاں اچھے رکھین، ہر بندہ اوکوں جیڑھا نا اوسی ݙیکھسی، اوندے ڈیرے تے کھڑے ہوسن، اوکوں مبارکاں ݙیسن۔ اساں چیزاں ماشاءاللہ تاں رکھین، اساں چیزاں ݙیکھݨ آئے ہیں۔ باقی دوست بھائی جیڑھے ݙیہدے پئے، ساݙی ویڈیو واچ کریندے پئے، اساں سب دوستیں دے شکر گزار ہیں۔ لائک شیئر بھی لازمی کرݨے، چیزاں تہاکوں الحمدللہ اچھا اچھا ݙکھویسوں۔ ہر نئی ویڈیو اور ہر فریش ریٹ کے ساتھ۔ ہر نویں ویڈیو تے ہر ریٹ نواں ݙیساں تیکوں۔ انہیں the rate میں تیکوں ہر منڈی کی بناتے ہیں آپ؟ اڄ بھائی جان منڈی سستی ہے بالکل۔ کون کون سی منڈی کرتے ہیں آپ؟ منڈیاں میں ساریاں کرنا بھائی جان، محمد پور والی منڈی کریندے ہیں، پل قمبر والی منڈی وی کریندے ہیں، ڈیرہ غازی خان وی کریندے ہیں۔ اور ناڑی فارم؟ ناڑی فارم والی منڈی تو ساݙی بیسٹ منڈی ہے۔ اتھاں کیونکہ کافی دوست ساݙے پچھدے نو، آہدن ناڑی فارم والا مندرا کیڑھا ہے؟ ناڑی فارم والے مندرے دی پہچان اے ہی وے۔ اے سامݨے ݙیہدے پئے وے۔ اے چیز ہوندی ہے ساݙے کولوں۔ دیرے دے اتے الحمدللہ ساݙے کولوں کافی تعداد دے جانور ہن، نسل والے جانور ہن۔ اساں مندرے دے ماسٹر ٻیٹھے ہیں اتھے۔ مندرے چلیں، ان کا ریٹ بھی بتا دیں اور عمر کتنی ہے؟ عمر تیکوں ݙسینا، اے ویڈیو دے اتے جڑ کے معاملہ ہے۔ انہیں دا وزن ویٹ we تیکوں میں ݙسیندا انہیں دا۔ انہیں دا زندہ ویٹ وزن وی 38، 37 کلو وزن ویٹ we زندہ۔ اچھا۔ 40 کلو کولوں 2 کلو کم یا 3 کلو کم ہوسن۔ اچھا، وہ آ کے کانٹا بھی کر سکتے ہیں؟ کانٹا وی کریسو، ذمہ واری ݙیساں میں تیکوں، ایں شے دی۔ ول اوندے بعد اے خوراک انہاں کوں جتنا اچھی پیسو نا، اے چیز اتنا ودھسی۔ اچھا، ان کا ریٹ بتا دیں سرفراز بھائی۔ میں ریٹ تیکوں ݙیندا پیاں، انہاں the rate we 27، 27 ہزار روپیہ ہک پیس۔ 27، 27 ہزار؟ 27 ہزار روپیہ ہک پیس۔ کتنی عمر کے ہیں؟ اے الحمدللہ ایں ٹائم 6 ماہ دے۔ 6، 6 مہینے کے؟ 6، 6 مہینے۔ یہ تو کم لگ رہا ہے ایک۔ اے ہک جیڑھا ہے 4.5 منتھ ہے، باقی 6، 6 ماہ دے۔ ایک 4.5 منتھ کا ہے اور باقی جو ہے 6، 6 مہینے کے بچے ہیں۔ ماشاءاللہ، کوالٹی چیک کریں۔ اے چیز جیڑھی ہے نا، تیکوں آل پاکستان دے وچ نہ ملسی ایں ریٹ they اتے۔ جیڑھا ریٹ میں تیکوں ݙیساں، کوئی بندہ ریٹ نہ ݙیسی۔ ول اوندے بعد چیزاں تیکوں سستا کر کے۔ 27، 27 ہزار ڈیمانڈ کر رہا ہے، پھر بھی کمی بیشی ہو جائے گی۔ کمنٹ میں اپنی رائے کمنٹ دے وچ رائے کا اظہار کریں کہ منڈی سستی ہے یا مہنگی ہے، ویڈیو آپ کو کیسی لگی ہے۔ اور بھی انشاءاللہ اچھے اچھے جانور آپ کو چیک کراتے ہیں۔ کوئی دوست دیرے تے آوے، بھاویں اساں کوں آکھے منڈی توں جانور خرید لے، اساں منڈی توں وی خرید لیسوں، اوکوں اساں 200 روپیہ حق حلال دا جانور دے پچھے گھندے۔ باقی دیرے تے گھنو، تساں اپݨے مل وارے دے اتے جانور گھنو۔ باقی گارنٹی ہو گیا آپ؟ گارنٹی ہوسی، کوالٹی دا جانور ہوسی، کوئی عیبی نقصی جانور نہ ہوسی ساݙے کول۔ اچھا، اور بھی انشاءاللہ اچھے اچھے جانور آپ کو چیک کراتے ہیں۔ اے بھائی جان، میں تیرے واسطے چھوٹا جیہا سیٹ گھن کے آیا، 15 پیس ہن، نایاب چیزاں ہن، اتنا جانور کوئی بندہ نہیں رکھ سڳدا جتنا جانور میرے کولوں ہوندن۔ میں ہر جانور تیکوں ݙکھویندا، تھوڑے تھوڑے لیٹاں کر کے ݙکھلیندا تاکہ دوست بھائی آہدن، کوئی آہدے میکوں 10 ضرورت ہن، کوئی آہدے پنج ضرورت ہن، کوئی آہدے 15 ضرورت ہن۔ ایں وجہ کولوں تھوڑا تھوڑا لاٹاں ݙکھیندا، لاٹاں گھندن بھائی جان، دل خوش کرو، باقی چیزاں تساں ݙیکھو، کوالٹی والا چیزاں ساݙے کولوں ہوندن، نسل والا چیزاں ساݙے کولوں ہوندن۔ ساݙی اپݨی بریڈ ہے، اساں بھیݙاں رکھیاں ہوئیاں ہن، دیرے دے اتے الحمدللہ بھیݙاں وی کھڑیاں ہن، مندرے بھیݙے وی ساݙے کولوں موجود ہن۔ باقی منڈی سستی ہے، ایں وجہ کولوں اساں آہدے پئے، دوست بھائی تساں منڈیاں دے اتے آؤ، اساں تہاکوں خریداری کر ݙیسوں منڈیاں دے اتے۔ 4000، 5000 جانور ٻنہیں منڈیاں کولوں ساݙے منڈیاں دے اتے سستا ہوندے جانور، جیڑھا ساݙا ڈیرے غازی خان ہے منڈیاں۔ باقی ساݙا اے چیلنج ہوندے، چیزاں اساں تہاکوں نسل والا ݙیندے، کوالٹی والا چیزاں ݙیندے۔ باقی الحمدللہ چیزاں رکھو، بھاویں مقصد ہے ونڄو جیندے کولوں، ونڄو تساں جیندے کولوں، رابطہ ساݙے نال رابطہ کر گھدا کرو۔ اچھا، یہ کتنی عمر کے بچے ہیں؟ اے بچے بھائی جان، ایں ٹائم عمر ہے انہاں دی 4، 4 مہینے۔ 4، 4 مہینے؟ 4، 4 مہینے دے 15 پیس ہن۔ یہ 6 مہینے کا مندرا لگ جاتا ہے قربانی پہ؟ بھائی جان، مندرا 6 مہینے دا ہووے قربانی تے لڳ ویندے۔ ول اوندے بعد 8 مہینے دا مندرا ہی لڳ ویندے۔ انہاں دا وزن ویٹ ہی تیکوں ݙسیندا پیاں۔ انہاں دا ہک ہک دا وزن توں کانٹے تے کر، کنڈے تے سٹ ݙے، 32، 32 کلو ہک ہک دا وزن ہوسی۔ 30 کلو کولوں کم کوئی نہ ہوسی مندرا۔ اچھا، ان کا ریٹ بھی بتا دیں سرفراز بھائی۔ میں تیکوں ݙسیندا پیاں، کن کھول کے ٻاہویں، ویڈیو دے اتے جڑ کے ٻاہویں اڄ۔ ویڈیو تاں ݙیکھݨی اینڈ تک ہے ساݙی۔ ریٹ انہاں دا تیکوں میں ݙیندا پیاں 21,500 روپیہ۔ 21,500 کے حساب سے۔ 21,500 روپیہ تیکوں ریٹ ݙیندا پیاں، کوئی ریٹ نہ ݙیسی۔ کوالٹی والے جانور میݙے کولوں ہوندن۔ باقی دوست بھائی جیڑھا آوݨا چاہے اوندے نال مزید ہی میں تھوڑا بہت۔ اچھا، ایک ایک کر کے یہ دوستوں کو چیک کرا دیں۔ ماشاءاللہ، کوالٹی چیک کریں، یہ صرف نہلائے نہیں ہے، اسی وجہ سے یہ ماشاءاللہ کوالٹی آپ نے چیک کرنی ہے۔ سرفراز بھائی کے پاس اور بھی مندرے کھڑے ہوئے ہیں، وہ بھی چیک کراتا ہے۔ انشاءاللہ ویڈیو کے ساتھ جڑ کے رہیں۔ میݙے کنے کافی تعداد دے وچ الحمدللہ جانور ہوندن۔ دوست ساݙے کولوں کافی ہوندن، دل کھول کے گھندن جانور اور خوش تھی کے ویندن ساݙے کولوں، ساݙے دیرے توں۔ چلیں سرفراز بھائی، اور بھی چیک کرا دیں دوستوں کو۔ کافی کمندن۔ اے اگر 21,500 دا بچہ گھن کے ویسے تاں اگر توں پلیسیں قربانی دے اتے تیرے کولوں 80، 90 ہزار روپے دا، لکھ روپے دا بچہ وکسی۔ سیوا تاں کرݨی ہے تیرے۔ جتنا سیوا کرسیں، اتنا تیکوں روزی بݨسی۔ چلیں، اور بھی چیک کرا دیں۔ نمبر ساݙا سکرین دے اتے ہر ٹائم چلدے کھڑا۔ چلیں، اور چیک کراتا ہے سرفراز بھائی، ویڈیو کے ساتھ جڑ کے رہیں۔ ماشاءاللہ، کوالٹی چیک کریں۔ سرفراز بھائی ہر نئی ویڈیو اور ہر منڈی کی نیو لاٹ دکھاتا ہے اور بھی انشاءاللہ اچھے اچھے جانور آپ کو شوقیہ پیس بھی چیک کرائے گا۔ بھائی جان، اے میں تیکوں نویں لاٹ ݙکھلیندا پیاں، اے 15 پیس ہن الحمدللہ۔ جو دوست بھائی گھنݨا چاہے، میں تہاکوں ہک ہک کر کے وی ݙکھویساں۔ اے انہیں بھائی واسطے ہے، جیڑھے دوست بھائی انہیں کولوں پیسہ کم ہے، غریب بھائی ہن، انہیں واسطے اے گفٹ ہن ساݙے کولوں۔ اے موجود ہن چیزاں، 15 پیس ہن۔ اگر کوئی 15 پیس گھنسی، اوکوں میں ہک ٻچہ اے سامݨے کھڑے فری ݙیساں۔ 15 پیساں دے وچ ہک ٻچہ فری ݙیساں۔ اے تیکوں اڄ میں دبنگ آفر ݙیندا پیاں۔ اے ہک دبنگ آفر سمجھ کے میری آفر قبول کر گھن، جلدی کال مار۔ انہاں the rate we تیں سݨ گھدے، سارا کجھ معلومات وی تیکوں میں انہاں دی ساری ݙیساں۔ ریٹ we تیکوں انہاں دا میں ݙسیساں۔ اچھا، یہ کتنی عمر کے ہیں؟ اے بھائی جان، انہاں دی عمر ہے ایں ٹائم 3-3 مہینے دے۔ 3-3 مہینے کے؟ اے نویں لاٹ ہے، 3-3 مہینے دے۔ اے کوالٹی والے جانور ہن، زبردست۔ اے انہیں بھائی واسطے ہن جیندے کولوں پیسہ کم ہے، میں آہداں او بھائی گھنن، اے دیسی مندرے ہن۔ باقی اے انہیں دے وزن ویٹ we ہن، انہیں دے نکوڑے وی توں ݙیکھ سڳدے۔ اچھا، ان کا ریٹ کیا کر رہے ہیں؟ انہیں the rate میں تیکوں فائنل ݙیندا پیاں ایں ٹائم 18,500 روپیہ۔ 18,500 کے حساب سے۔ 500 دے وچ اے ٻچہ ہی تیکوں فری ݙیندا پیاں۔ یہ بچہ بھی فری میں دیں گے؟ ٻچہ فری ہے جی، اکھیں دے سامݨے وی۔ اڄ تک کالاں مارن، اڄ لائک they button ترٹ ونڄن۔ اڄ میݙا حق بݨدے، سرفراز بھائی دا حق بݨدے، اڄ لاٹاں ݙکھائی ٻیٹھے۔ دوست بھائی، تساں کمنٹ دے وچ رائے لازمی ݙیوݨی ہے بھائی، تیݙے کولوں جانور ہوندن یا نہیں ہوندے؟ جانور ہوندن تہاکوں ݙکھویندے۔ باقی سارے منڈیاں دے اتے دوست جیڑھے نا، چلے، شوقیہ پیس اور بھی ایک ایک دو دو چیک کرا دیں دوستوں کو۔ منڈیاں دے اتے ساݙی قدر کریندے ہوندن، کاروباری بھائی آ ڳئے، اساں انہاں دی قدر کریندے۔ اگر پیسے نہ وی ہوون، پیسے اساں اکاؤنٹ دے وچ منگوا گھندے۔ باقی انشاءاللہ اور بھی آپ کو شوقیہ پیس بھی چیک کراتے ہیں۔ 100 پیس ضرورت تھیوے، 200 تھیوے، 100 پیس ضرورت تھیوے، 200 تھیوے، ساکوں الحمدللہ ساکوں چھک ݙیندے ہوندن۔ تساں ولدی منڈی دے پیسے آن ݙیوائے، اٹھ ݙیہاڑے دے بعد آن ݙیوائے۔ جیڑھے اگر اے وپاری حضرات کرن، اساں انہیں کوں تہاکوں ملوا ݙیسوں۔ باقی یہ چیک کریں جانور، ماشاءاللہ 18,500 کے حساب سے ریٹ بتایا، اور بھی انشاءاللہ اچھے اچھے جانور آپ کو چیک کراتے ہیں، ویڈیو کے ساتھ جڑ کے رہیں۔ باقی ماشاءاللہ یہ کوالٹی چیک کریں، ککے میں آ رہا ہے تو اس سے ڈیمانڈ پوچھتے ہیں ان کی کیا ڈیمانڈ کر رہا ہے اور کتنی عمر کا ہے۔ ماشاءاللہ فیس کوالٹی آپ نے چیک کرنی ہے۔ بھائی جان، کیا ریٹ کر رہے ہیں اس کا؟ فائنل بتا دیں۔ 22,000۔ یہ کتنی عمر کا ہے؟ 4 مہینے کا بچہ ہے، 22,000 ڈیمانڈ کر رہا ہے۔ اور بھی انشاءاللہ اچھی اچھی کوالٹی والی چیزیں آپ کو چیک کراتے ہیں۔ یہ محمد پور کی منڈی ہے، یہ سستی منڈی، یہ دوسری منڈیوں سے 5 سے 7 ہزار ریٹ کم ہوتا ہے۔ ہاں سرفراز بھائی، یہ بھی چیک کرا۔ جانور سستے نے، وپاری حضرات ٻیٹھن، اے وی تو آج ریٹ سستا ہے، آج ریٹ کوئی نہیں ہے۔ آپ اس کا کیا ریٹ کر رہے ہیں؟ فائنل بتا دیں۔ 30,000 ڈیمانڈ کر رہا ہے۔ کتنی عمر کا ہے؟ 4 مہینے کا بچہ ہے، 30,000 ڈیمانڈ کر رہا ہے، اور بھی کمی پیشی ہو جائے گی۔ آپ کو ریٹ کیا لگا رہے ہیں وپاری لوگ؟ 25,000 لگا رہے ہیں، آپ پھر بھی نہیں دے رہے۔ اچھا سرفراز بھائی۔ بھائی جان، میں تہاکوں ݙسیندا پیاں، اے لوگ شودے بیچارے مجبور لوگ ہوندن، ایں وجہ کولوں انہیں پیسہ کم آندے، اے مجبور ہوندن، اے روزی روٹی دا سوال ہے، انہیں کوں اگر 500 لبھسی تے ݙیسن، باقی جیڑھے جانور میݙے کولوں ہوندن، اچھا، میں ذمہ واری ݙیندا چاہنداں۔ اچھا، یہ چار کتنے کے ہیں فائنل؟ چار پیس بھائی جان تیکوں میں مل ویسن فائنل 55,000 روپے۔ 55,000 کے چار پیس؟ چار پیس، ایک غریب بھائی واسطے، دوست واسطے ایک چھوٹا جیہا پیکج ہے اساں دے، میرے دوست بھائی۔ یہ عمر کتنی ہے؟ اے انہیں دی عمر بھائی جان اس ٹائم 2-2 مہینے ہے۔ 2-2 مہینے کے بچے ہیں، 55,000 ڈیمانڈ کر رہا ہے۔ ماشاءاللہ کوالٹی چیک ہے۔ یہ غریب بھائیوں کے لیے کہہ رہا ہے کہ پیکج ہے، آخری آفر ہے۔ اے میں تیکوں آخری آفر ݙیندا پیاں، اے دبنگ آفر چا سمجھی کوئی نہ۔ اے جلدی کال مار، انہیں the rate بالکل، انہیں دے 10 گھنٹے ول وی تیرے واسطے ٹائم ہے۔ چلیں، ویڈیو بھی کافی لمبی ہو گئی ہے، اگلی ویڈیو میں جلد ملتے ہیں۔ دعاؤں میں یاد رکھائے۔ اوکے، اللہ حافظ۔ جتھاں دوست ٻیٹھے ہوئے نا، اے تساں کمنٹ دے وچ رائے ݙیوݨی ہے، لائک شیئر لازمی کرݨے، سارے کوں تعاون کرݨے۔ چلیں، ویڈیو بھی کافی لمبی ہو گئی ہے، کافی منڈی بھی بڑی منڈی ہے۔ اگر آپ یہاں آنا چاہتے ہیں تو یہ محمد پور منڈی لگتی ہے سوموار والے دن۔ ماشاءاللہ کوالٹی والی چیزیں ہوتی ہیں ادھر، ہر نسل کا جانور ہوتا ہے۔